لال مئی ارترنجا مویت رائے حالے دیا میں ٹونکے گشاں گو مسنگت موی گرد لوگا برو لال مئی ارترنجا مویت رائے حالے دیا میں ٹونکے گشاں گو مسنگت موی گرد لوگا برو شیک مینتی منزل جدا ایک وہاں دگ راہ جز گئے بھیر دے ایک وہاں یکھنیا تھوتے ایشانی آدھی یہ رمبس نوے ماں کے داہیں کنا جھٹے جکس نوے ماتے ویلو عذاباں شدر کفتگیں ساہیاں جندیاں مئی حیاتی یہ نامے چھڑویں ششر مات جکس نوار ما جکھاں تے گڑداں عذاب کفاں تھوکے داہیں کنے یمنا گوانکھے جنے گڑ ما جزت نواں جاہے کجس نواں متی دا جہا درشکی روزاں کھٹیاں راہ سریگاں چنانا منی زیند دروہیں گزی تھو روے دے سرا منزلہ دے رسے گو ہمیں حالتا رسمنا منزلہ دے متھرگا رساں لال مئی یہ سمان ترا بادشاہی تھئی لوگ کھٹ مول بھی مت پھنڈو خیاں مت بیکاریاں بارے تھانگو رواں در درا بیگ بانگا سلامی دیاں کھسی دھڑکوئے دا آہی پھاداں کفاں گریاں زاری کھنا آہی رازی کھنا ارد دے مارواں عشق مئی زندگی ہے سفر ارگا اثر کھنا منا تید معلوم نہ چھوئے ملکے رواں تھارگے موتے میرا جانا جر درتگے میلویں کہنگے بیاں لاشے کفن کوفگے دارت کھسے منی میتا یا کہ گواسے چری ستکگے مئی بدن ماں کے ہمیں گا گشگاں تھرا دوبرا گو مسنگت موی گرد لو